خبر توهان سان شيئر ڪيون پيا ناظرين گهوٽڪي مان ياسين لاکي جي رپورٽ موجب گهوٽڪي جي خاڪي شاهه قبرستان تي بااثرن ٻيهر قبضو ڪيو آهي، شهرين احتجاج ڪيو آهي، نوٽيس وٺڻ جو مطالبو ڪيو ويو آهي. گهوٽڪي جي تاريخي خاڪي شاهه قبرستان تي ڪجهه بااثرن پاران هڪ هفتو پهرين قبضو ڪرڻ جي ڪوشش ڪندي قبرستان اندر قبرون مسمار ڪري سي سي پيور هڻڻ جي ڪوشش ڪئي ته شهري پهچي سي سي پيور جون سرون پٽي سخت احتجاج ڪيو جنهن جو ڊي سي گهوٽڪي پڻ نوٽيس وٺندي قبضو ختم ڪرڻ جو حڪم ڏنو. جنهن بعد هاڻ ٻيهر بااثرن ڊي سي گهوٽڪي جي حڪم کي رد ڪندي ٻيهر قبرستان اندر قبضي جي ڪوشش ڪئي آهي. ٻيهر شهري وڏي انگ ۾ پهچي احتجاج ڪيو، ان موقعي تي شهرين عبدالسميع ميمڻ، اسد لاکو، حافظ محمد قاسم عباسي، سيد اعجاز شاهه ۽ ٻين احتجاج ڪيو آهي. سندن چوڻ آهي ته گهوٽڪي جا ڪجهه بااثر تاريخي خاڪي شاهه قبرستان اندر قبرون مسمار ڪري قبضو ڪرڻ جي ڪوشش ڪري رهيا آهن، جن تي اسين احتجاج ڪيو آهي جنهن جو ڊي سي گهوٽڪي نوٽيس ورتو پر هاڻ اهي بااثر ٻيهر قبرستان تي قبضو ڪري رهيا آهن. ان موقعي تي شهرين چيف جسٽس سنڌ سرڪار هتان جي چونڊيل نمائندن توڙي ڊي سي گهوٽڪي کي اپيل ڪئي آهي ته خدارا خاڪي شاهه قبرستان تان قبضو ڪندڙ بااثرن خلاف ڪارروائي ڪري قبضو ختم ڪرايو وڃي.